سڄي سنگت السلام عليڪم يا علي مدد اڄ اسان کي هن وڊيي تي اچڻ جي ضرورت پئي ٿورو عرض ڪرڻ جي لاء سڄي سنگت جيڪي پرين پيارا اسان کي ڏسن ٿا جن کي اسان سان پيار آ انهن جا قرب احسان انهن جي لاء ڪجهه سنگت فرمائش ڪئي ته اسان کي سگهڙائپ جا شعر ٻڌايو پوء مان شعر ٻڌائڻ جي لاء عرض آ ته هي پهاڪو آهي سگهڙائپ ۾ بيت جو گهاڙاٽو آ. عرض ٿيو ته ڀولي کي ڀلو سمجهڻ چٽي آهي چڪ، منافق ماڻهو به محبت ڏيئي هڻندو مڻڪي واري مڪ، توڙي گيهه کارائي گرهن سان ڍاري ڍاري ڍڪ، ته به تنهن ويريء کي ٿڏي هڻجي ٿڪ، ڇو ته ڀريل هوندا ڀاڙي جا برائيء سندا بڪ، وجهجن تنهن ويريء کي ٻوهر وارا ٻڪ، هر ولي الله به هنن لاء توري ٺاهي تڪ، بس رلائي روح رڄ ڪجن پنهنجي رهبر ساڻ رڪ، ائين ستار چئي سڪ ڪجي ساهه پنهنجي سائينء سان. منهنجا سائين ٻيو بيت آهي ته کوٽو کرو نه ٿئي توڙي پائي پوشاڪون، ماڻهن لاء محل ٺاهي ڀل اڏي اوطاقون، پر منافق ماڻهو جو آ منڍ کان لچو ننڍي لاڪون، سو سڌو نه ٿيندو سراسر تڙيل جيڪو تاڪون، سچ جي هيري کي به سدائين ڦيري ڪندو ڦاڪون، جيڪو چوري هڻي چاڪون تنهن کان سائين ڍڪي ستار چئي. منهنجا سائين هڪ ٻه بيت اهي آهن ۽. توهان کي هڪڙو عرض ڪندا هلون ته اسان جو جيڪو سگهڙائپ جو فن آهي، سگهڙائپ جي فن ۾ اهي ڳالهيون به ضرور ڪرڻيون پونديون آهن، ڇاجي ڪري جو انسان ذات ۾ ڪي منافق به آهن جن جي ڪري انسان ذات کي تڪليفان ٿيون اچي وڃن، ان جي ڪري سگهڙائپ جو هي فن جيڪو آهي انهن کي سمجهائڻ جي لاء آهي. الله وارن درويشن سگهڙن اهي پهاڪا ضرور ڏنا. عرض آهي ته کوٽو کرو نه ٿئي، کوٽو کرو نه ٿئي، توڙي سڏائي سچو، جيئن اڪ انب نه ٿئي ٻئي ڪنهين جو ٻچو، تيئن قولين هوندو ڪوڙو ۽ ڪردارن ۾ ڪچو، طرحين طرحين تالر جي براين کان بچو، ڏڦيڙ وجهندو ڏاڍا ڏيهن ۾ سو ڏچو، ڀلجي تنهن ڀاڙي جي اڏي تي نه اچو، منافق واري مچ ۾ پئي متان پچو، رهبر واري رنگ ۾ روحي طرح رچو، ان محبت ۾ مچو ته ٿين سرايون ستار چوي سائين منهنجا. ٻيو ننڍڙو عرض ڪندا هلون ته اهي جيڪي اسان وڊيو رکون ٿا پيا اسان جي ڪن پرين پيارن اسان کي اهو حڪم ڪيو ته جيڪر اسان ان اسان جا جيڪي وڊيا آهن مڪمل ڪنهن چينل تي هجن ته پوء جئين اهي پرين پيارا ڪڍي ڏسي سگهن پوء ان جي ڪري اسان کي چينل يوٽيوب تي عبدالستار ميربحر جي نالي سان جيڪو اسان کوليو آهي ان ۾ اسان جا مڪمل وڊيا آهن ۽ اهي وڊيا سنگت پرين پيارن کي عرض آهي ته اهي سڀئي وڊيا سبسڪرائب ڪرن شيئر ڪرن ۽ ڪمينٽ لکن ۽ اسان کي رهنمائي ڪن ته بابا توهان ڀلو ٿا چئو يا صحيح ٿا چئو ڇو ته توهان پرين پيارن جي رهنمائي سان ئي اسان جو اهو سڀ ڪجهه ٿيندو ۽ رهنمائي ٿي پوندي خيال ٿي پوندو ته اسان جيڪر سٺو ٿا ڳالهايون يا ڪسو ٿا ڳالهايون وڏي مهرباني لک ٿورا قدمن تي هٿ احسان مالڪ ڪريم جا يا علي مدد.